سبحان الله کھلا پڑھا ہے قرآن۔ وہ تکبر کرنے والا، وہ غرور کرنے والا ایسے تکبر اور غرور کرتا ہے۔ قرآن نے کہا نیچے دیکھو کیا ہے، دیکھا کہا یہ تو زمین ہے، مٹی ہے۔ ارے نمک حرام، اس مٹی سے تو تجھے بنایا۔ لوگ دن رات مٹی پہ لڑتے جھگڑتے مرتے رہتے ہیں کہ نہیں؟ جاؤ تم دیہات میں دیکھو، بھائی نے بھائی کو قتل کیا باپ کے ملکیت کے تقسیم پر، اس کو زمین زیادہ ملا، مجھے تھوڑا ملا، کیوں ملا؟ اس نے فیر کر دیا اور بھائی مر گیا۔ یہ وکیل برادرین میرے دوست سامنے بیٹھے ہوئے، دن رات ان کے پاس یہی کیسز آتے ہیں۔ بھائی نے بھائی کو قتل کیا، شوہر بیوی میں جھگڑا ہے، باپ بیٹے میں جھگڑا ہے، آپس کے معاملات ہوتے ہیں، غیروں کے نہیں ہوتے۔ تمہیں غیر نہیں دکھائے گا، تجھے اپنا ہی دکھائے گا۔ اپنوں میں آگ لگا ہوا ہے جو خونی رشتہ دار ہیں۔ خدا کی قسم، قرآن نے کہا نیچے دیکھو کیا ہے، ظلم نہیں کرو، زیادتی نہیں کرو۔ نیچے کا مٹی ہے، قرآن نے کہا اس مٹی سے تو تجھے بنایا، پھر سے دیکھو تو پانی کا ایک قطرہ تھا، بوند تھا، غلیظ بدبودار، اس سے اللہ نے تجھے بنایا۔ کپڑے کو لگ جائے تو پلید ہو جائے، بدن کو لگ جائے تو پلید ہو جائے، دنیا والوں سے نفرت آتی ہے۔ اس پانی کے بوند قطرے سے، بدبودار سے میں اللہ نے کیسا نقش بنایا۔ لاؤ دنیا کے کاریگر، دنیا والوں اللہ اکبر کبیرہ، وہ سانے ہوں گے، کاریگر ہوں گے، لکڑی پہ نقشہ رکھ دیں گے، پتھر پہ نقشہ کھینچیں گے، دنیا والوں مٹی پہ نقشہ کھینچیں گے۔ اللہ اکبر کبیرہ، دنیا والوں لوہار کے پاس جاؤ، لوہ پہ نقشہ بنا دیں گے۔ اللہ نے فرمایا لاؤ دنیا کے لوگوں کو پانی کے اوپر ایک لکیر تو کھینچ کے دکھائے۔ پانی ہے؟ مولوی مفتی بزرگ ولی پیر فقیر ہیں تمہارے، لے کے آؤ، دنیا کے بڑے بڑے ٹیکنالوجی کو لے کر آؤ، پانی کے اوپر ایک لکیر کھینچیں اور اس کو کھڑا کر دکھائیں، کوئی نقشہ تو کھڑا کر دکھائیں۔ یہ دیکھو کتنی خوبصورت انسان ہے، اس کو میں نے پانی سے بنا دیا، بس ہے کہ نہیں؟ اللہ کا قدرت تمہیں یاد نہیں آ رہا۔ اللہ نے بڑا پانی سے بنایا، پھر وہ خون ہو گیا، رت جو دگ تھی پیو، رت جے دگ ماں گوشت جو لوتھڑو، ان میں ہڈا رکھیا ماس، ٻه هٿڙا برابر، ٻه پير برابر۔ ابا هڪ هٿ وڏو هجي ٻيو ننڍو ٺهندو سهڻو، هڪڙو پير وڏو ٻيو ننڍو، هڪڙو ڪن ٻڪري وانگر لٽڪيس ٻيو ننڍو سي عبدالحفيظ ٺهندو۔ خدا جي ڪاريگري ڏي ته نظر ڪر ظالم، ۽ انسان کي صورت ڏنئي، اڇو آ ته اڇو، ڀورو آ ته ڀورو، مشڪو ڪارو آ ته ڪارو، ۽ هت نرڙ کان پيشاني نڪ کان وٺي ڪري هڪڙو پاسو ڳاڙهو اڇو هجيس ٻيو ڪارو، اهو ٺهندو۔ ۽ اکيون ڏنئي ٻئي تارا ڪارا ڏنئي، جهرا ته ٻئي جهرا ساوا ڏنئي، هڪڙو ڪارو ٻيو سائو هجي ته گهر وڃي ته مائي جو به هانء ڦاٽي پئي، ڏائڻ آيو ڪير آ؟ آهي ڪي نه؟ رب جي قدرت جو انڪار ٿو ڪري، الله جي قدرت جو۔ الله فرمايو توجه ته ڪر، ڪيئن ٺاهيو مانء پاڻيء جي قطري مان، پوء اما جي پيٽ ۾ توکي مون خوراڪ ڏنو۔ چئو سبحان الله۔ ڪير هو اما جي پيٽ ۾؟ اما جي پيٽ ۾ ڇا هو؟ اتي ٻني ٻارو، ڪاشتڪاري، آفيس، نوڪري، ڊيوٽي هيس؟ الائي بيهوش اتي پيو هو ائين، پوء الله پيو ان کي اما جي دن جي ذريعي پيو خوراڪ سپلائي پيو ڪري۔ جڏهن دنيا ۾ آيو، حديث پاڪ جي روايت آ ته جي ٻار دنيا ۾ ايندو آ چيخ هڻندو آ، چيخ لگاني کا مقصد وہ شيطان اس کو چيخ لگاتا ہے، ان کي گهت ڏي ٿو پيو، اشارو ڪري ٿو پيو، خبردار ابن آدم دنيا ۾ آيو آ، تنهنجو جهيڙو مون سان آهي، تون به هلاء طاقت مان به هلايان ٿو. يا پر ڊاڪٽري جي ڳالهه ٻڌايانو، ڊاڪٽري جي ڳالهه اي چڱن ڀلن ڊاڪٽرن کي به خبر ڪونهي. ابا ٻار پيدا ٿيندو آهي اهو بيهوش هوندو آهي، روئيندو ڪونهي، پوء ڊاڪٽرياڻيون ڇا ڪنديون آهن، ڪا هوشيار ڊاڪٽرياڻي پوء ٻار کي وٺي پٺيء کي ٿپ هڻندس جيئن روئي، ڇو؟ ٻار پيدا ٿيندو آهي ان جا ڦڦڙ بند هوندا آهن، منجهيل هوندو آهي، پوء جيئن روئيندو آهي آڪسيجن وات ۾ ان جي ۾ هوا ۽ ساهه کڻندو آهي ته هوا ڀرجي ويندو آهي، ڦڦڙ ڪم ڪرڻ شروع ڪندا آهن. الله فرمايو، رو تنهنجي روئڻ ۾ حياتي آ، چئو سبحان الله. رو تنهنجي روئڻ ۾ زندگي ٿي، نه روئيندو بيهوش ٿي ويندو، منجهي ويندو، مري ويندو، ڇو ته ڦڦڙ ان جا ڪلوز آهن، بند آهن. روئيندو وات پٽيندو، ساهه اندر ويندس، ڦڦڙ ڪم ڪرڻ شروع ڪري ڏيندا. اها ڊاڪٽرن کان توهان پڇا ڪيو پر اڄڪلهه يارن کي خبر ڪون. هڪڙو دوست هيو منهنجو چيس مان هڪڙي ڊاڪٽر وٽ ويم مان چيو منهنجون اکيون خراب آهن. ٻڌو ٻڌو اکيون ميري آنکين ميري خراب. مين ڊاڪٽر ڪي پاس گيا مين ني ڪها ديکو ڪها ڪيا بيماري هي مين ڪها ايڪ ڪو ديکتا هون تو دو نظر آتي هين ڪتني نظر آتي هين بولو بولو ڊاڪٽر صاحب ني ڪها الله تم چار لوگون ڪو يهي بيماري هي اس ني ديکها مين تو ايڪ هون چار ڪهان سي آئي. پتا چلا ڊاڪٽر ڪي آنک بيچاري ڪي خراب ٿي ايڪ ڪي دکائي چار آتي ٿي. الله ان سوچيو ڀڄ موالي هاڻي هتي ڪرين نه چار ٽڪڙا. اهڙا به آهن ڪي نه؟ اسان جي سکر جي علائقي ۾ هڪڙو ڳاڙهو اسپتال کليل روڊ تي وڏو سال ٿيو اٿس هاڻي جو واقعو آهي سائين. اتي هڪڙو ماڻهو پوڙهو آيو ان جو پير هڪڙو کٻو پاسي جو ڀڄي پيو هڏو. آيو اتي آپريشن ڪرائين، ان کي نشو وشو ڏيئي ڪري سڄو پير چيري ڪري ان ۾ راڊ ٺوڪي پٽي ڪري ڇڏيون، اهو جو اٿي ته وڃ وڙان ڀڳل کٻو آ، راڊ ٺوڪي ڇڏيون سڄي ۾. اهو نيٽ تي به آيو، ميڊيا جو دور آ، هائي لائيٽ ٿيو وڏو مسئلو اهو ڇڪ ڇڪان ٿيو. حالت هي آهي. قرآن ۾ شفا آهي، هيڏي اچ. قرآن چئي ٿو هيڏي آ، مون ۾ شفا رکيل آهي. قرآن اعلان ڪيو آهي. فرمائي بسم الله الرحمٰن الرحيم فرمائي وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين چئو سبحان الله قرآن ۾ شفا آهي، قرآن ۾ رحمت آهي، قرآن ۾ برڪت آهي. الله فرمايو، رو تنهنجي روئڻ ۾ زندگي آهي، هاڻي ڇو نه ٿو روئين؟ جوان ٿي ويو آن، وڏو ٿي ويو آن، معتبر مهانڊو ٿي ويو آن. نبي صلي الله عليه وسلم فرمايو، او دنيا جا مسلمانو! ڪل بني آدم خطاؤن، ابن آدم خطاوار آهي، گنهگار آهي، ڀلو خطاڪار اهو آهي، جنهن جي اعمال نامي ۾ استغفار توبه گهڻا هجن. توبه استغفار گهڻا اٿس اعمال نامي ۾، اهو گنهگار ڀلو آهي ڀائي. الله اڪبر! ڪيو توبه، ڪيو استغفار، مفت جو آهي ۽ توبه استغفار ڪندو گهڻا فائدا ملندس. آخرت ۾ ٻيو دنيا ۾، آخرت ۾ گناهه معاف ۽ نيڪيون وڌي ويندس، جنت ملي ويندس. هاڻي توبه ۽ استغفار جو فائدو دنيا ۾ چار وڏا فائدا، گهڻا فائدا؟ پهرين نمبر تي قرآن فرمايو، يرسل السماء عليڪم مدرارا، توهان توبه ۽ استغفار ڪندو، مان الله شويا چکا آسماناش هوران گوارينا گوشي سبحان الله دنيا وارو آن اي قرآن هي توبه هي فائده هي استغفار هي فائده هي فقلت استغفروا ربكم انه ڪان غفارا دومي فائده قرآن گوشگين پيرون فائده توبه کني ما الله هور آفان ورائنا۔ حضرت جي سمجھتي هونگي انگريزي شروع ڪيا سائين بلوچي شروع هي آمين بات سمجھ ۾ نهي آيا الله اڪبر ڪبيرا بڙي بات تو يه هي مرني ڪي بعد قبر ۾ بلوچي به ختم هي ڪي نهي متان اتي ڪو چيسين مان پنهنجو ٻولي ۾ شروع ٿي ويندم نه نه اتي عربي شروع ٿي ويندو ان جي ڪري نبي صلي الله عليه وسلم فرمايو عربي سان محبت ڪيو ڇا سان محبت ڪيو عربي قرآن عربي ۾ آ منهنجي ٻولي عربي جنت جي ٻولي عربي آ آهي ڪي نه اسان جا ماڻهو عربي کان پري نبي صلي الله عليه وسلم مڇڙي جو زبان عربي آ صلي الله عليه وسلم رحمتن وارو نبي برڪتن وارو نبي صلي الله عليه وسلم رحمت للعالمين نبي فرمائي وما ارسلناک الا رحمت للعالمين پوري جهان جي لاء رحمت وارو نبي چيائين، اي ماه عرب، اي ماه عجم، اي فخر جهان، اي فخر زمان، اي باعث زينت ارض و سما، سبحان الله، سبحان الله، اعجاز يه تيري نظرون ڪا فيضان يه تيري قدمون ڪا اڪ صف ۾ کڙي هين شاهه و گدا سبحان الله سبحان الله. سبحان الله. رحمتن برڪتن وارو نه صلي الله عليه وسلم. پهرين نمبر تي توبه استغفار جو فائدو، آسمان کان پاڻي مٺو ڏيندو مان. توهان وٽ پاڻي جو قدر ناهي نه، نوابشاهه ۾ پاڻي گهڻو آ، پر بلوچستان، سبي، ڍاڍر جي علائقن ۾، خضدار، ٿرنگر، پارڪر، شوران، گنداوا انهن علائقن ۾ وڃو ته اتي پاڻي ناهي. چار چار پنج پنج سال ماڻهو الله پاڻي ڏي، مال ڍور کي ملي، گاهه ڦٽي، ٻني ٻارا آباد ٿين، پوء کوهه ڀرجن، ڪتا ٻلا اتان پاڻي پيندا ٿي، ماڻهو به اتان پاڻي پيندا ٿي، ٻڪرين جي ڦينبڙن کي پري ڪري ٻڪ ڀري پاڻي پيندا ٿي. پاڻيء جو قدر انهن کان پڇا ڪر جن وٽ پاڻي ڪونهي. اکين جو قدر انهن کان پڇا ڪر جيڪي انڌا ٿي. توکي مون کي قدر ناهي. الله فرمايو توبه ۽ استغفار ڪندو پيرون فائدو دنيا ۾، يرسل السماء عليڪم مدرارا، پاڻي رحمت جو وسائيندو مان. ٻيو فائدو دنيا ۾، ويمددڪم باموال وبنين، سائين مال ۾ بيماري اولاد ۾ بيماري. ماڻهو ايندا آهن ڪي نه ايندا آهن؟ لوگ آتے هين سائين دعا کرو مال ۾ بيماري اولاد ۾ بيماري. ايڪ بنده مجھ سي ملا تھا گھوٽڪي ڪي ضلعي کا تھا، مين جلسي پي گيا تھا، کها حضرت جي مين 10-15 سال هو گئي هين شادي ڪو، پانچ ڇهه بچي ميري هوئي هين، 2 مهيني ڪي بعد مسلسل علاج ڀي چلتا رهتا هي اور فوت هو جاتي هين. ڊاڪٽر ني کها پتا نهين اس ڪو ڪوئي ايسا قسم کا ڪوئي وائرس هي اس مين جو آپ ڪي بچي تو هونگي، 2 مهينا مسلسل بيمار هونگي ڦر مر جائين گي. سائين پانچ ڇهه بچي فوت هو گئي. پھر ايڪ عالم مولوي صاحب سي مين ني مشورہ ڪيا واھ ميري نبي تيري نام پي صدقي جاؤں صلي الله عليه وسلم. مين ني يه حال حقيقت سنايا تو اس ني مجھي بتايا ڪي ابھي بچا اگر ھو تو نام محمد رکھ دينا. الله واھ ميري نبي قربان جاؤں مين تيري نام پي صلي الله عليه وسلم. حديث پاڪ ۾ نبي صلي الله عليه وسلم ڪي پاس ايڪ عورت آئي، کها يا رسول الله بچي هوتي هين گر جاتي هين ضايع هو جاتي هين مر جاتي هين. نبي ني فرمايا تم نظر مانو ابھی بيٽا اگر هوا تو نام محمد رکھ دونگا الله حياتي دي گا. سنو سنو. پھر ايڪ دو سال ڪي بعد جب وہ عورت آئي نبي صلي الله عليه وسلم ڪي پاس تو هاٿ وہ بچا اٺا ڪي آئي صحت مند خوش، کهني لگي يا رسول الله تم ني وظيفه بتايا نا، مين ني منت مانا ڪي پيٽ مين جو بچا هي بيٽا هوا تو نام محمد رکون گي، الله بچا مجهي هوا بيٽا محمد اس کا نام هي، خوش هي صحت مند هي، بولو سبحان الله. کهني لگا سائين اب نام اس کا مين ني محمد رک ديا هي، چار پانچ مهيني هو گئي هين، ماشاءالله صحت مند هي، اس ڪي ليي دعا کرو. مين ني کها اس ڪو دعا ڪي تو ضرورت هي نهين هي، موت تو برحق هي، نبي صلي الله عليه وسلم ڀي دنيا سي چلي گئي، مري گا تو سب ڪوئي، ليڪن بيماري ڪو نهين هي طاقت ڪي اس ڪي قريب آ جائي، ڪيونڪه نام ايسا تم ني رک ديا هي، بس ميري نبي سي ڪي نام مين برڪت. حضور پر نور صلي الله عليه وسلم هي رحمت للعالمين نبي. سنو سنو حديث پاڪ مشڪات شريف ۾ مين ني پڙها تو ايڪ صحابي ني نبي صلي الله عليه وسلم سي سوال ڪيا يا رسول الله نبوت سي پهلي آپ ڪو پتا چلا ڪي مين الله مجهي نبي بنائي گا، نبوت کا تاج مجھ پي رکي گا، آپ ڪو پتا چلا؟ نبي صلي الله عليه وسلم فرمايا جي هان، ڪيسي؟ فرمايا مين مڪي ڪي واديون مين ٿا، آسمان سي دو فرشتي آئي، ايڪ زمين آسمان ڪي درميان مين بيٺا، ايڪ نيچي آيا، هاٿون مين ترازو ٿا، ايڪ پلڙي مين مجهي بٺايا، دوسري مين دو بندي ڪو بٺا ڪي وزن ڪيا تو ميرا پلڙا ڀاري هو گيا. سنو سنو. کها ڪي ڦر اس ني ڪيا ڪيا، دو اور بندي بٺائي، ڦر وزن ڪيا ميرا پلڙي ڀاري، ڦر پانچ بندي، 10 بندي، 20. تو بيچ والي فرشتي ني کها ڪيا ڪر رهي هو، اگر زمين آسمان ڪو پوري جهان ڪو اس پلڙي مين رکو گي يه شخص ڀاري هو جائي گا. الله نبوت ڪا وزن ٿا، رسالت ڪا وزن ٿا، يه وه رحمت للعالمين ٿي، الله ني اس ڪو نبوت سي نوازا. دنيا والو ميري سائين محمد عربي صلي الله عليه وسلم رحمت للعالمين نبي هو ڪر آئي، نبيون سي اعليٰ، رسولون سي اعليٰ، قرآن ني اعلان ڪر ڪي بولا، فرمايا ايها الرسول بلغ ما انزل اليک من ربک وان لم. फजूल है। कोई कोई लोग ऐसे होते हैं जो ऐसे कहते हैं, साईं इहे जलसा जेके कराइनि था, इहे मौलवीनि पंहिंजो पाण हिकिड़ो सिस्टम ठाहियो आहे। हे वाइज़, हे नसीहत, हे तबलीग जमात वारनि जो हिते को ठीको खयो अथऊं छा? हिते के काफ़र रहनि था छा? हिननि जो कमु आहे त अमेरिका ॾे वञनि, ॿाहिरिनि मुल्कनि में वञनि। हिते असां कलमे वारा, असां मुस्लमान, असां नमाज़ी, असां नमाज़ी, असां कलमे वारा मुसलमान इहे आहियूं। एक बंदे ने मेरे पास फ़ोन किया कुछ दिन पहले, कहा फतवा ले रहा था, हज़रत जी अगर